حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہائے جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا تیز کرو تھوڑا جیہا۔ ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہائے جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہتھ رکھ کے ݙو پاسے تے، کئی وچ کفن دے، زخم لکا۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہائے ہتھ رکھ کے ݙوہیں پاسے تے، کئی وچ کفن دے زخم لکا۔ ہتھ رکھ کے ݙوہیں پاسے تے، کئی وچ کفن دے زخم لکا۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہائے جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ وقت اخیری روندی رہ ڳئی، یا علی کیوں فاقہ ݙے ڳئی۔ ٻہوں تاں دھی کوں گھر آویں، آندی دھی کوں شرم حیا دی۔ وقت اخیری روندی رہ ڳئی، یا علی کوں پہر تاں ݙے ڳئی۔ وقت اخیری روندی رہ ڳئی، یا علی کوں پہر تاں ݙے ڳئی۔ ٻہوں ناں دھی کوں گھر آویں، آندی دھی کوں شرم حیا۔ ٻہوں ناں دھی کوں گھر آویں، آندی دھی کوں شرم حیا۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہاں، جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں آندی دھی کوں شرم حیا دی۔ ٹر ڳئی حسن حسین دی ماء۔ وقت اخیری روندی رہ ڳئی، یا علی کوں پہر تاں ݙے ڳئی۔ وقت اخیری روندی رہ ڳئی، یا علی کوں پہر تاں ݙے ڳئی۔ ٻہوں ناں دھی کوں گھر آویں، آندی دھی کوں شرم حیا۔ ٻہوں ناں دھی کوں گھر آویں، آندی دھی کوں شرم حیا۔ جل جل جھݨکاں دنیا توں مرحبا، مرحبا، جیو ماتمی۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ ہائے جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ جل جل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماء۔ بس۔ لڳی تاں منتاں لاویں، رات کوں میݙا میت چاویں۔ او نہ رلن جنازے وچ، جیڑھیاں میݙا حق لٹے۔ دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماں۔ وس لڳے تاں منتاں لاویں، رات کوں میݙا میت چواویں۔ وس لڳے تاں منتاں لاویں، رات کوں میݙا میت چواویں۔ او نہ رلن جنازے وچ، جیڑھیاں میݙا حق لٹیا۔ او نہ رلن جنازے وچ، جیڑھیاں میݙا حق لٹیا۔ جھل جھل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماں۔ جھل جھل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماں۔ ہائے جھل جھل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماں۔ جھل جھل جھݨکاں دنیا توں ٹر ڳئی حسن حسین دی ماں۔ اسد حسن دا منظر ہائی، ہلدی رہ ڳئی ساری خدائی۔ ݙتم کفن چوں بانگ کڈھ کے، آپ حسین کوں مار۔ اسد اشہر دا منظر ہائی، ہلدی رہ ڳئی ساری خدائی۔ اسد اشہر دا منظر ہائی، ہلدی رہ ڳئی ساری خدائی۔ جس دم کفن چوں بانگ کڈھ کے آپ حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ نعرہ حیدری۔ اللہم صل علی محمد۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، یا محمد، یا علی، یا پاک حسین، یا حسن، یا حسین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ الٰہی اپݨی عظمت دا واسطہ ای، واسطہ ای پنج تن پاک علیہ الصلوٰۃ والسلام دا، واسطہ ای 12 ائمہ علیہ الصلوٰۃ والسلام دا، واسطہ ای 14 معصومین علیہ الصلوٰۃ والسلام دا، واسطہ ای شہدائے کربلا علیہ الصلوٰۃ والسلام دا، واسطہ ای اسیران شام علیہ الصلوٰۃ والسلام دا، واسطہ ای 1,24,000 انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا، بالخصوص مخدومۂ کونین دے ݙکھاں دا واسطہ ای، بی بی the شہادت دا واسطہ ای۔ اساں حقیراں فقیراں دی اے صف عزا وچھائی، انہاں مومناں موالیاں دا سارے ݙینہہ دا پرسہ، عزاداری، تمام ذاکرین و علماء دی نوکری اپݨی مقدس بارگاہ اچ منظور و قبول فرما۔ میرا مالک خالق، جیڑھے جیڑھے مومن موالی عزادار ساݙے نال جیڑھے قسم دا ہی تعاون کیتا ہے یا حصہ رلایا ہے، اس نوں اجر عظیم عطا فرما، اوہدی نیک حاجات پوری فرما، انہاں دے مرحومین دی بخشش فرما۔ الٰہی اساں گناہگاراں دے گھراں تے رحمتاں برکتاں دا نزول فرما۔ نحوسات، ݙکھ، پریشانیاں، تنگیاں، تکلیفاں، مصیبتاں نوں دور فرما۔ شر شیاطین، حاسدین، منافقین توں محفوظ فرما۔ بھراواں نوں آپس وچ اتفاق اور اتحاد عطا فرما۔ میرا مالک خالق، ساݙے رزق حلال دے وچ اضافہ فرما۔ میرا مالک خالق، جتنا اساں خرچ کیتا ہے، تیری پاک بارگاہ وچ ہدیہ پیش کریندے ہاں، منظور و قبول فرما۔ اتوں جتنا ثواب حاصل ہووے، جملہ مومنین و مومنات جیڑھے ٹر ڳئن اور سارے خاندان دے جتنے بزرگ، مرد، مستورات، ٻچے، ضعیف ٹر ڳئن، بالخصوص ساݙا والد سید عطا حسین شاہ، چاچا سید منظور حسین شاہ، پھپھی مرحومہ، ݙاݙی ݙاݙا، نانی نانا اور ماسیاں، انہاں دے نامۂ اعمال اچ درج فرما۔ الٰہی انہاں دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ الٰہی اپݨی عظمت دا واسطہ ای، جناب سیدہ دی طہارت دا واسطہ ای، جیڑھا مومن موالی بیمار ہے، شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ بالخصوص کلو بلی دی ہمشیرہ بیمار ہے، اس نوں شفائے کاملہ عطا فرما۔ فرحت عباس شاہ سندھی، انہاں دی والدہ بیمار ہے، انہاں نوں وی شفائے کاملہ عطا فرما۔ ساݙی اپݨی والدہ بیمار ہے، میرا مالک سئیݨ دے ݙکھاں دا واسطہ ای، اس نوں وی شفائے کاملہ عطا فرما۔ رجب علی جوڑ نوں شفائے کاملہ عطا فرما۔ اظہر شاہ، حاجی غلام عباس شاہ دا جیڑھا ٻچہ ہے، اس نوں شفائے کاملہ عطا فرما۔ نذیر ملنگ نوں شفائے کاملہ عطا فرما۔ بے اولاداں نوں اولاد نینہ عطا فرما۔ بے رزقاں نوں رزق حلال عطا فرما۔ بے گناہ قیدیاں نوں رہائی عطا فرما۔ ساݙے جتنے مومنین دے ٻچے نوجوان بے روزگار ہن، میرا اللہ سئیݨ دی عظمت دا واسطہ انہاں نوں روزگار عطا فرما۔ جیڑھے ٻچے امتحان پئے ݙیندے ہن، انہاں نوں حسین دے امتحان دا صدقہ کامیابی عطا فرما۔ جیڑھے نوکریاں دی تلاش اچ ہن، انہاں کوں نوکریاں عطا فرما۔ جتنے ہتھ تیری بارگاہ اچ اٹھے ہوئے ہن، میرا مالک، توں سب دلاں دے راز ڄاݨدا ہیں، تیکوں واسطہ ہے ݙو جہاناں دی سئیݨ دا۔ اے جو منگدن، سئیݨ دا صدقہ انہاں نوں عطا فرما۔ جنہاں جنہاں مومناں ساݙے ذمے دعاواں لائیاں، تاں میرا مالک، جنہاں دے ساکوں ناں تقریباً یاد نہیں، توں بہتر ڄاݨدا ہیں، انہاں دی حاجات پوری فرما۔ اس پورے چک 38 نوں قیامت تائیں آباد و شاد فرما۔ میرا مالک خالق، عزاداری حسین دی نصیب فرما۔ 5، 12، 14 دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ میرا مالک، اس چک نوں امن دا گہوارہ بݨا، آپس اچ پیار خلوص عنایت فرما، ہک ٻئے دے حق حقوق سمجھݨ دی توفیق عطا فرما۔ میرا اللہ، اے مومن دی خواہش ہے، مولا دی، پاک سئیݨ دی شام دی زواری کرݨا چاہندا ہے۔ جناب سیدہ دا صدقہ اس نوں زواری نصیب فرما۔ انہاں ساراں نوں 14 دا زوار بݨا۔ میرا اللہ، بحق محمد و آل محمد ساݙیاں تمام دعاواں اپݨی مقدس بارگاہ اچ منظور و قبول فرما۔ مذہب حقہ نوں ترقی عطا فرما۔ سرکار امام زمانہ، امام مہدی شہنشاہ دا جلد ظہور فرما۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین حضرات، ہک اعلان سماعت فرماؤ۔ ہݨ توں تھوڑی دیر بعد ٻلہال امام بارگاہ اچ مستورات دی مجلس عزا ہوسی اور ماتمداری وی ہوسی، شبیہ پاک وی ہوسی۔ تمام مستورات ٹائم نال ٻلہال امام